کنا فکر نو تحریک نوجوانان تمام سنگت موجود ءِ، پریس کانفرنس مننگ ءِ۔ او دا لحاظ اٹ کہ خواجہ غاک بسر ننے، داکان مست ہم بسر، بار بار ننے بسر، داسہ ہم ننے ہندا بسنو کہ تینا حق اٹی حمایت کننگ نا اعلان و اوفتن ہمو ہم کمکار مننگ۔ دا الیکشن تا ہراکہ ای ہم اسہ امیدوار سے اٹک، گڑا ہندا بسنو، نن اوفتے ہندا پارین کہ نن تینا سنگت آتون مشورہ کرون، اوفتا رائے ہلون، گڑا نمے جواب اس ایتون۔ چونکہ نن تینا سنگت اجلاس تے بٹنگانک، بلکہ ارا اجلاس بٹنگان، ارا اجلاس نا زی آ نن ہندا کہ ارے مختلف امیدوار آتا پن آتے اوفتے پیش کرین کہ ہر کس نا حق اٹ سنگت اکثریت مریک تو نن ہمو امیدوار نا حمایت ءِ کینہ و اونا حق اٹ نن دستبردار مرینہ۔ تو گڑا سنگت آتا اکثر رائے نا ہندا فیصلہ مسک کہ نن حاجی میر غلام دستگیر بادینی صاحب نا کہ ارے حق اٹ نن نے اجازت ایتنہ کہ نی تینا اعلان ءِ کرک۔ گڑا ہندا خاطران اینو نا ہندا پریس کانفرنس ءِ کہ نن اوفتا زی آ گڑاس ہندن علاقائی و گڑاس کاریم ولدا اوفتے تخان، او بالکل اوفتے قبول کرک، چونکہ پریس کانفرنس ٹی اوفتے واضح طور پر تینا قوم نا مونے، تینا نوشکی نا مونے، مخلوق نا مونے پاوہ، تاکہ کنا مخلوق ہم ہندا گڑاتے خنے کہ کنا کل علاقائی و گڑاس ہندنو کاریم مسنو کہ داکان مست تارمئی تیٹ مسنو، نن خوانہ ہموفک واپس بریر تانکہ ننا قوم ءِ اوفتے فائدہ ملے۔ اولیکو فکر نو تحریک نوجوانان تا اجلاس ٹی ہرا اتفاق کہ مسنے، ہرا فیصلہ کہ مسنے کہ او اینو ننا قوم نا ورناک، ننا مخلوق نشہ نا کنڈ ءِ انتہائی بھاز ہنانے، یہاں تک کہ ننا 12 سال نا، 13، 14 سال نا چناک، ینگ انگا مارکوک، ننا ایلو ورناک اکثر نشئی مننگ ءُ، مختلف انگا نشہ تے بھلا بھلا کننگ ءُ، او اراتے ہم اوفتا اراک ہم اوفتا وجہ غان عذاب ءُ، او جنک ہم کہ ارے عذاب نا زندگی گدریفسہ ءُ۔ تو اوڑکن نن حاجی میر غلام دستگیر صاحب ءِ ہندا انت تخانن کہ کامیابی اس اللہ نمے تسک کہ اسہ علاج نا خاطر ہرا کہ اسپتال مریک نشئی تا، اودے کہ ارے نی منظور کرفیس سرکاری سطح آ۔ اور او دانے بالکل بخوشی اٹ او منظور کنے تا کہ انشاءاللہ کنا کہ ارے اولیکو کارکردگی بہترین ہندا مروئے کہ دا کہ ارے کاریم ءِ کروٹک۔ اور تینا علاقہ ءِ ہرا کہ ارے بدامنی ہم ہندا نشئی تو وجہ مریک، اور ہرا کہ نشہ ٹی ہننگ ءُ اوفتے نن بچفنگ نا کوشش کرون۔ ارٹمیکو ننا ہندا مسنے ایجوکیشن نا حوالہ ٹی کہ ننا تعلیم تباہ مننگ ءِ کہ ہرا پوسٹ آتان کہ پیشن نا ہراڑے کہ بھرتی مسنے یونین سطح غا، اوفک واپس تین ٹرانسفر ءِ سٹی ءِ کرینو، لہذا نن ہندادے ہم تخانن کہ ہرا کہ سٹی تین ٹرانسفر کرینو، او واپس تینا ہمو علاقہ تے سر مرک، واپس اوفتے ٹرانسفر ہموڑے کننگے ہراکان کہ بسنو، تاکہ اوڑے کنا ہرا بلوچ قوم نا، کنا ہرا نوشکی نا مخلوق نا چناکو، مسنکو یا ماکو، اوفک ارے تعلیم نا ہمو روشنی نا آراستہ مریرک۔ اور ننا کہ ارے ہرا سٹی نا سیٹ آکو فل کننگانو، ناانصافی نا بنیاد ءِ، او واپس خالی مر، تانکہ ننا ہرا خوانوک انگا ایجوکیٹڈ انگا مارکوکو، ورناکو بجائے انتن او داڑے بھرتی مریرک۔ اور ارٹمیکو، مسٹمیکو ہرا ہیلتھ ءِ ننا اسپتال، اینو یقیناً اسہ معمولی بیماری سے کن اگر نی کاسہ تو اسپتال والک نے ریفر کیرہ کوئٹہ کن۔ ای او ڈاکٹر نا زی او منت تخپرہ کہ ڈاکٹر کننگ ءِ، بلکہ ہمو سہولیات آک ننا اسپتال ٹی افسک۔ ای سی جی نا ہچو دنو سہولت اس افک، نا ہرا بلڈ ٹیسٹ ءِ اونا دنو خاصو انت اس افک کہ جوانو ٹیسٹ اس کے، یا ایکسرے مشین آک نما جوانو افسک، لہذا اوفک کہ ارے او تینا فنڈ ٹی بہترین سے بہترین ہمو مشینری داڑے تخک تاکہ سرجن ڈاکٹر اس ہم پیشن داڑے بھلو برے، 24 گھنٹہ موجود مرے، تانکہ ننا مخلوق غریب ءِ، ننا مخلوق افورڈ کننگ کپک۔ اگر اسہ امیر سرمایہ دار اس تینا مریض ءِ داکان کراچی ہم دننگ کیک، لیکن کنا دا بزگ انگا مخلوق او غریب آک کہ ارے، او بمشکل ہندا اسپتال بننگ کیر، گڑا او کوئٹہ غان تینا مریض درورک۔ تو او ہم ہندادے بخوشی ہندادے منظور کنے کہ انشاءاللہ دا ننا علاقہ نا کاریم سے، نن دادے ضرور انشاءاللہ ضرور سے ضرور ننا تینا وخت ٹی زو سے زو دادے کرونہ۔ ایلو کہ ارے چارمیکو ننا فکر نو تحریک نوجوانان تا ہرا بے روزگار انگا سنگت آکو اوفتے کن روزگار نا۔ نن انت کرینن کہ ننا سنگت آک کل بے روزگار ءُ، کنتو دا وخت ءِ الحمدللہ 296 سنگت تو کنا ہراکہ ممبرشپ کنے درینو، او کل تے بے روزگار ءُ۔ انتئے بے روزگار آک نن تو بر، نن ہم بے روزگار آتے خوانہ، اوفتے کہ جدوجہد کینہ تاکہ اوفتے اسہ روزگار اس ملے۔ تو اوفتے ہم نن یقین دہانی تسنو کہ انشاءاللہ نن نما بے روزگار انگا سنگت تے کن وڑ نہ وڑ سے اسہ روزگار اس نن اوفتے کن کرون انشاءاللہ۔ ایلو سٹی نا گردنوا ٹی میڈیکل سینٹر نا ملنگ نا، اوڑتون اوار اوار صفائی نا، آب نکاسی نا اور ٹرانسفارمر نا، آبنوشی اسکیم آتا، فلٹر پلانٹس آتا، دافتا سہولات ممکن مرے، دا ضروری ءُ۔ اور دادے ہم او ہندا کننگ کہ دا علاقہ نا کاریم ءُ، داتے نن ضرور انشاءاللہ کرونک۔ اوکان پد نن دا انت تخانن کہ نوشکے ٹی ہرا ترقیاتی کاریم اکو او ناقص انگا میٹیریل ہرا استعمال مریک دو نمبری، اودے نن کبھی برداشت کپنہ۔ لہذا او ٹھیکیدار اگر کنا انتئے سیال اس مف، انتئے کنا عزیز اس مفک، تو اودے نن کبھی برداشت کپنہ۔ لہذا نم ہم دانا زی ہنداخس سختی کیرے تاکہ آئندہ کن دو نمبری اس مف کہ اسہ روڈ اس اینو جوڑ مریک تو ارا ہفتہ آن پد واپس پنک، ولدا بروک سال واپس او فنڈ شاغنگک۔ انتئے کہ ہرا پیسہ غاکو ہرا کنا ٹیکس آن کہ ارے کاٹنگرہ، لہذا او دن ضائع ہنپسہ۔ ایلو ہرا ملازمت اکو میرٹ نا بنیاد آ مریرک، میرٹ نا بنیاد آ مریر، تقسیم مر، تانکہ تعلیم یافتہ انگا چناک، تعلیم یافتہ انگا ورناک اوڑان فائدہ ہرفرک۔ نہ کہ اسٹ اس میٹرک نا سند اس بہاٹ ہلکونے، او کہ ارے بریکک ہمو پوسٹ ءِ بھرتی مریک ہراڑے کہ ارے نا تعلیم یافتہ انگا چنا ءِ مروئی ءِ۔ ایلو ایجوکیشن نا ہرا کہ پوسٹ اکو یونین سطح غا ہرا کننگ ءُ تو اوڑان بجائے ضلع سطح غا مریرک۔ ضلع سطح غا اوفتا ٹیسٹ it انٹرویوک مریر، تاکہ اگر مریک لیویز پولیس نا ضلع سطح غا مننگ ءُ تو اوفک ہم باید ضلع سطح غا مرک۔ اگر نہ لیویز پولیس نا اگر ضلع سطح غا، گڑا اوفتے ہم یونین سطح غا کیرک، تاکہ برابری نا بنیاد ءِ ننے ننا مخلوق ننا حق حقوق آتے ملر۔ تو او ہم دافتے حاجی میر غلام دستگیر صاحب او تینا بالکل بخوشی دافتے قبول کنے کہ انشاءاللہ کنا کامیابی تون اوار اوار کل آن مست ای دافتے زی ءِ عمل کروٹ اور دافتے انشاءاللہ انجام ایتوٹ۔ تو نن ہم اوڑے اینو ای اعلان کیوہ باقاعدہ تینا سنگت آتا طرف آن فکر نو تحریک نوجوانان آتا کہ باقاعدہ اعلان کننگ اٹک ای پی وی 34 نا اسہ امیدوار اس امیر محمد محمد سنی اور فکر نو تحریک نوجوانان نا چیئرمین ای اعلان کرسا اٹ کہ حاجی میر غلام دستگیر بادینی صاحب نا حق ٹی ای دستبردار مسٹ و اونا حمایت نا اعلان ءِ کریٹ۔ منت وار۔